والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزاق التوء وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرجه. الله اكبر. يا رسول الله بسم الله الرحمن الرحيم بلند صلوات الحمد لله رب العالمين صلوات السلام على أشرف الأنبياء والمرسلين صلوا خطبة ختم سنو شیعہ کیویں ہوندے میں شیعہ جڑا میرا اللہ ہے نا او دا ثانی کوئی نہیں شریک ہی کوئی نہیں او نظر نہیں آندا کچھ کھاندا نہیں کرسی تے باندا نہیں اونوں نیندر آندی نہیں ایڈا وڈا خالق جو پاک محمد نو خلق کیتا سی مولا علی نو سیدہ نو حسنین نو خلق کیتا انہاں دے خالق نو اللہ آدے نو انہاں دسے اے جڑے کلو نا محمد ہے کیونکہ اے جڑے چودہ ہیں نا انہاں جیا کائنات ہے جیسا ہور کئی نو مندے ہی نہیں اسے نو شیعہ دے یا اے پاک محمد تے اُدھی اہل بیت جنہاں نو آقا نے کلو نا محمد آکھے اسا انہاں جیا کئی نو نہیں مندے ٹھیک ہے نا اے سب تو پہلے باقی ہاتھ شاید انہا تو بعد یہ اس ویلے ہیں جب نہ زمین آئی نہ آسمان آئی نہ لوح آئی نہ کلم آئی نہ کرسی آئی کیونکہ آقا نے فرمایا کون تو نبیان و آدم بین الماء و تین اج آدم نے مٹی مٹی چاہی پانی پانی چاہی میں نبی تھا مولا علی نے فرمایا کون تو ولیان آدم بین الماء و تین میں بھی اس ویلے بلی گیا مجھے آدم دی مٹی مٹی چاہی پانی پانی چاہی تے پاک رسول نے فرمایا علی تے میرا نور ہے علی دا ذکر میرا ذکر ہے میرا ذکر اللہ دا ذکر ہے اللہ دا ذکر اہل عبادت ہے علی تے میرا ان رشتہ ہے جیوے جسم دا سر نالوں دے علی میرا سر ہے علی تے میرا ان رشتہ ہے جیویں جسم دا روح نال ہوندا ہے علی میری روح ہے یا علی تے اے او چودہ ہیں جنہاں دے اللہ درود بیٹھا پڑھ دے او جنہاں دے اللہ درود پڑھے او واجب ہو دے مستحب نہیں ہو دے سلوات پڑھو بلند آواز دے مولا علی علیہ السلام نو مستحب پہ آدھن میں انہوں نے چیلنج کر کے آدھا کہ جو دوبارہ دا ٹائم ہے جتے نبی نو حکم ہے رک جا اے رسول آج یاسین ہی کوئی نہیں مزمل ہی نہیں یا ایوہ الرسول اللہ پہ آدھا ہے آج او کار او جڑا آگے حلول پر دم قرآن جو پروفیسر عبدالحکیم نے علی جن ولی اللہ ثابت کیتا جو پاک محمد پڑھ دے انتشاو دے
پڑھتے ہیں کہ اللہ کیا ہولو پڑھ اجے نہ سنیں، لیکن اتنا ہولو نہ پڑھ جو علی تیرے نال نہ سنیں، اے سنے تے باقی نہ سنیں، تے جسلے اونچا پڑھن دا باری آئی اسلے تو اونچا اعلان کر دے، ایتھے قدیر تے اکھ سکار اعلان اگر نہ کیتوئی تے میری رسالت دا کوئی کام نہیں کیتا، اوتھے نبی اعلان نہ کرے رسالت نہیں بچنی، تو دلیل علی نماز کیویں بچائی تا؟ سجیندہ بیٹھن دو چار بندے، مشتاق شاہ مولوی تا نہیں، قوم میں جی نہیں پڑھایا، نجفی نہیں پڑھایا، سیدہ دے گھر جمعہ، اے علم میں نے مہر مولا حسین علیہ السلام اپنے ہاتھ نال لائی، میرا وعدہ سائیے نال جو حق ہوئے میری زبان بولے، میرا کام میں درسا نہیں، میں اتھے ہی کوئی نام دریا کون مجلس پر نہیں پائے گئی، تے سارے مولوی خطبہ کہے نہ پڑیا، متا عربی زیر زبر فرق آوے، میں نو جڑا آندا میں اعلان کر کے پڑھیا، میں پڑھ سا ایو پڑھدا میں پاکستان، میں کوئی تہاڈا ڈر رہے، میں ولایت پڑھی قوم شریف ہوڑ وی میں جیسے لوے سا میں پڑھ سا، میرا سائیں نال وعدہ ہے جتھے مینو مجلس پڑھن دا موقع ملیا میں پڑھ سا، میں درسا نہیں، تے جو تھانو قبول ہوئے میری زبان چ نکلے، اور میں کوئی ڈرنا اللہ دی قسم میں کوئی نہیں ڈرتا، کہیں تو نہیں بندے تو ڈرتا، اللہ تو ڈرتا، چودہ تو ڈرتا، بس جی اور میں کہیں نکھن دا ہی کوئی نہیں، کیونکہ میں چاہتا کہ میں امام زمانہ دا سپاہی ہوں، سپاہی نہیں ڈر دے مولا دے، جی آپ مولا علی علیہ السلام فجر دے ٹائم سورج نو سلام آکھیا تے اگو سورج بولیا، بندے سننے والے پڑھے ہیں اے اول اے آخر اے ظاہر اے باطن یا علی میں شمس دا بھی سلام ہوئی، بندے ڈھائے گئے انہاں کے اول بھی علی آخر بھی علی ظاہر بھی بات ہوئی، یہ سورج کیا کیا اچھا کہ سنے تو پہ نہیں ہے تو میں بھی یہ سنے وہ تو آ گیا بندہ پہ آ کے یہ بھی سیا ہو گیا تھوڑا جی وہ کیا کم سیا تو اگر ٹپیا پہ وہ اول ہی آ گئی آخر ہی آ گئی بھج کے مولا دے پیرا دے ڈٹھے یا علی تو او تھا نہیں او فرمایا نہیں وہ نہیں تو پھر کیا ہے مولا فرمایا میں بچ اس کا بیٹا ہوں میں بچ اس کا بیٹا میں بچ اس کا بیٹا میں بس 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 اس کا ستوائی کوئی نہ لا سکسی میرے پہ اے دعا دن مشتاق شاہ منکر دن مر کے بھنگ سا مننا دا حکمے
پاک رسول آکھے جس جس دا میں مولا اس اس دا علی مولا اے سارے شیعہ سنی اپنے ایک ہن بول وی آئے تے شیعہ نے سنی اس آکھے تبرانی اچ میں پڑھے اتھے ہور وے انہاں آکھے اتھے کے لکھے وہ سنی پیادا اتھے لکھے من کان اللہ و رسولہ مولا فہذا علی مولا دا اللہ تے اللہ دا رسول مولا اس اس دا علی مولا پترے نے پر مل سگیا تھا جی ہاں میں کوئی نہیں جاندا میں منے مولا علی نو میری سمجھ وچ نہیں آندا اللہ دی قسم ہے تسیں کوئی نہیں جاندے غازی عباس دی قسم ہے مولوی علی نہیں جاندے میں اللہ دی قسم ہے پاک محمد تو علاوہ باقی نبیوں نو پتہ کوئی نہیں چونکہ آقا محمد مصطفیٰ نے فرمائے علی نو اللہ جاندا تے یا میں محمد اور کوئی نہ ہی کوئی نہیں من نہیں تھا پاک رسول دیے اللہ کہے جو نبی دے وے جدو روکے رک جاؤ اور میں اس تو بڑا ثبوت دینا اللہ دی کہنا سیدان دہت پیارا ہے کہ بہت بڑا بندہ ہے اس تو اگر بڑا ہے ہی کوئی نہیں یا تو سندھا سو دا نا ہے میں دسے گا دسا سو دا نا ہے جناب سلمان ایمان دے دسوے درجے تے فیلے سیدان دا عاشق حسنین نانا سنینن سیدہ چاچا سنینن پاک رسول فرمایا تو ساری اہل بیت چوئے وہ سلمان ایک دن مولا علی نو وکھرے کمرے چلائے گیا ہاتھ پیر چمے ہاتھ بدے سائی آئیتا تلے کروتے ایک تو سو ایک میں یا علی آئیتا نو کرنو داس چاہ تیرا اصلی نام کیا ہے سمجھ آگی سلمان نو پتا کوئی نہیں یہ نو پتا لگ گیا کوڑے منہ والے چوکھا پھت رہ گیا قبر ہر کہیں مرنا ہے کلو نفس ذائقہ الموت دسمی مولوی بن رہا ہے قبر اللہ سانو وہ وقت وکھائے جڑا حشر اودے نال ہونے جڑا مولا علی دا مخالف ہے تیری زندگی ہوئے کیا متار جاندی کرے سلمان آدھے مولا تو آدھا اصلی نام کیا ہے آقا پر فرمین دن تجھے کیسے بتاؤں کہ میں کیا ہوں تجھے کیسے بتاؤں کہ میں کیا ہوں میں اس تک پہنچنے کا راستہ ہوں میں اس تک پہنچنے کا راستہ ہوں فضائل سے میں یوں پہ راستہ ہوں دشمن ایک چونٹی پکڑی کیڑی تے ڈبی ایک بند کر کے اتھو ڈبی نو انہی لبیا جی ہونے جو ڈبی نائی دی سیندی تے جیے بچ پا کے نا کیڑی نو آکے ہون میں بیک سا علی پی آدھائی جو کیڑی انو ریز کو میں دینا میں بیک سا سکی میں کھانے میں تنو بھوک تو نہ مارے تا بات سلا میرے نائی نے تیری آنے نگی ہوئے میرے کو خود سے تو نکل ہوئے نہیں یہ جو لفظ یہ نہیں توجہ کرے بھائی پتہ نہیں ہوتا کہ نہیں کیڑی ڈال کاڑے کاوڑے وقت تو کیویں کھانی ہے
ہوا نہیں ٹپ سکتی اتھو تو رزق کیویں لیسے علی پیادا میں ودے نا چاہے جڑے ودا لیا اے تے 15 16 دوست ہیں انہوں نے دسیا علی رزق منڈی این کرے دے تے وان چھڑے دے یا تے ہاتھ سے ہن وان چھڑے میں کیڑی ڈھکی ودا اے پہاڑ والے کیڑی نو پہلی سدے دے نے ایلے ہور تے پہلے ہور تے بڑے نان پر میں تھایو میرے کول کتنا وقت نہیں میں تن سارے نام دسیندا توجہ اچھا اس دوستاں نے دسیا بھائی اے میں ڈھکی ہوئی ہے کیڑی مارتے گئیو سی کلوکی جو وچ ہوا ہی نہیں لگدی تے دم صاف بند کر کے مار لئی مر گئیو سی نبی تو پتہ تے نہیں لگدا نے موئی جی دیندی ہے وچ کو کھڑو تے نہیں یاد کیڑی دے پیرا دے چوں کو کھڑا کر دے تے دم مارتا گئیو سی پھسو تو سا میرے نال میں پیچھے لک پے میں اگر علی رزق منڈے سی تے میں موئی ہوئی کیڑی پیش کرے سا اے تا بھوکت موئی پئی ہے تے بعد تو سا آ ونے اے رل کے بھوکسا ہے سکسا ہے لے بھائی اے چھپ گئے مولا رزق منڈیا اے بھج کے سامنے آ کے ونڈ لے گئے فرمایا ون چھوڑیا ہے کش راضی تے نہیں فرمایا بالکل نہیں ہن چنگی طرح ویکھ لیو جی مولا فرمایا جن تیری جیب اتراہ دے آلے ہو گئے ان میں آئی ڈبل غذا دیتی ہے ڈبل آئی سنگل نہیں ڈبل بسم اللہ ان اس ڈبی کٹھی تے کھولی پچھلے وید پہ کھولے دا پہ وہ موئی ہوئی ہونی تو ہاتھ ہوتا کرے سکتا سائے ان کر کے بچا ڈبی کھولی دیکھے نا تو وہ زردہ بیٹی کھان دی نرم کر کے پچھلے انتظار ہاتھ تو کرے اس کی تا کوئی نہ وہ پیچھے کرے سارے چاول پہنچائے کیا تو او تا نہیں فرمایا نہیں وہ کیا ہے فرمایا میں او نہیں لیکن وہ مجھ میں جلوہ گر میں راز جلی ہوں
پت رہی چھوٹا تے ماں افسوس کیتا جو جوان ہو گیا تے تو بھی تلوار تیر کمان نیزا چاویا تے تا ونڈائی پیو دے ہتھا تے تے میں بھی صحیح ازادی نہیں ماں دے کھیر دی لج رکھے چیا مہنیا دالی ماں دے ہتھا تے بولے ماں سنے کن لے لپکو ہل دے تا آواز پہ یہاں دی آئی نا تیر کمان میں جا سکدا نا جا سکدا تلوار میرے پہلے قتل تے ٹر آسن کل ہاشمی چھوڑ جیوار شہید تھوا تھا بخش بدری دارا اسے ایک مقتول کو کربل وچ تے شبیر لکھ دے دفنایا رب جانے کیویں پور نہ اپنی مربت تے جدا پتر کو گبا لایا چکیا مجبوری او بھائی کبار بنا کے چیا پنشان مضمون اکثر پڑھ رہا جو علی اصغر کی شہادت جو تو پڑھی وے دی پردے دے وچ ایندی ماں ضرور آوے دی اے جڑا مومن دعا منگے نیک پوری ہو دی اے جس ویلے دی روایت پڑھی اے اسے ویلے دا ایو پردا ودا تے تو لہ پیا پھرو دی اے انشاءاللہ وعدہ میرا پوری اسی دعا انشاءاللہ جھولی آباد ہو سے جدا لہ پیا پیو دیا تلیا تو اکبر دا کم پڑے
ਜਿਹੜਾ ਹੁਰਮੇ ਤੀਰ ਮਾਰੇ ਅਲੀ ਸਾਹਿਬ ਇਹ ਜਦੋਂ ਬਣਾਵੇ ਲੱਗਿਆ ਨਾ ਪੂਰੇ ਅਰਬ ਵਾਲੇ ਆਖਿਆ ਨਾ ਬਣਾਇਓ ਨਾ ਬਣਾਇਓ ਇਹ ਭੂਸਾ ਲੈਵੇ ਜੇ ਬਣਾਉਂਦੇ ਹੋ ਤਾਂ ਕਸਮ ਦਿਓ ਇੱਕ ਇਨਸਾਨ ਤੇ ਇਸਤੇਮਾਲ ਨਾ ਹੋਸੀ ਪੂਰੇ ਅਰਬ ਕਸਮ ਚਾਹੀ ਆਈ ਇਹ ਸਿਰਫ ਹੈਵਾਨਾਂ ਵਾਸਤੇ ਇਨਸਾਨਾਂ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਅੱਲਾ ਗਵਾਹ ਹੈ ਜਿਹੜਾ ਤੀਰ ਹੁਰਮੇਲ ਮਾਰਿਆ ਹੈ ਹਰ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਲਿਖਿਆ ਹੈ ਹਰ ਆਲੇ ਪੜਿਆ ਜੀ ਇਹਦਾ ਵਜ਼ਨ ਸਦਾ ਤੇ ਦੁਬਾਰਾ ਆਈ ਵਜ਼ਨੀ ਆਈ ਇਹ ਜੇ ਜ਼ੋਰ ਦਾ ਮਾਰਿਆ ਆਲਾ ਨਸੀਬ ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਹਨ ਅਗਰ ਇਮਾਮ ਦਾ ਅੱਗੇ ਬਾਜ਼ੂ ਨਾ ਹੁੰਦਾ ਅਲੀ ਅਸਰ ਉਦਾਈ ਮੰਨੇ ਅੱਜ ਦੇ ਹੁਰਮੇਲ ਦਾ ਤੀਰ ਇਮਾਮ ਦੇ ਬਾਜ਼ੂ ਵਿੱਚ ਚੱਲ ਗਏ ਇੱਕ ਅਰਮਾਨ ਖਾ ਗਏ ਅੱਗੇ ਮੈਂ ਸੁਣਦਾ ਹੁਣ ਮੈਂ ਪੜ੍ਹੇ ਜੋ ਇਮਾਮ ਪੁੱਤਰ ਦਾ ਮੂੰਹ ਚੁੰਮਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹਨ ਜਦੋਂ ਹੋਰ ਮਿਲਦੇ ਹੋਵਾਂਗੇ ਮੈਂ ਮਰ ਗਿਆ ਵਾ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੇ ਕੋਲ ਨਾ ਲੰਘਿਆ ਵਾ ਪਹਿਲੀ ਗੱਲ ਤੇ ਉਹ ਤੀਰ ਲੱਗਣ ਨਾਲ ਰੁਣਾ ਹੀ ਨਹੀਂ ਹੱਸਿਆ ਦੂਜੀ ਗੱਲ ਇਮਾਮ ਫੌਰਨ ਬਾਜ਼ੂ ਨਾਲ ਤੀਰ ਕੱਢੇ ਲੇਕਿਨ ਅਲੀ ਅਸਰ ਦੇ ਗੱਲ ਚ ਨਿੱਕੀ ਜਿਹੀ ਕਰਦੇ ਮੋੜ ਕੇ ਪਿਓ ਦੇ ਪਾਸ ਦੇਖ ਕੇ ਤੇ ਮਾਮਾ ਬਹੁਤ ਬਚ ਗਈ ਹੈ ਤੇ ਉਸ ਵੇਲੇ ਪਤਾ ਲੱਗੇ ਇਹਨਾਂ ਦੇ ਛੋਟੇ ਵੀ ਅਲੀ ਹਨ ਇਹਨਾਂ ਦੇ ਵੱਡੇ ਅਲੀ ਹਨ ਮੁੱਚ ਮਹਿਮਾ ਸ਼ਾਬਾਸ਼ ਮੇਰਾ ਬਹਾਦਰ ਬਚੜਾ ਬਹੁਤ ਬੜਾ ਬਹਾਦਰ ਤੇ ਦਿਲੇਰੇ ਅਲੀ ਅਸਰ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਸੈਯਦਾ ਦਾ ਅਸਰ ਮੈਂ ਤੀਰ ਕੱਢਣੇ ਰੋਵੇ ਨਹੀਂ ਬਾਬਾ ਮੈਂ ਲੱਗਣ ਵਾਲੇ ਨਹੀਂ ਰੁਣਾ ਮੈਂ ਨਿਕਲਣ ਵਾਲੇ ਕਿਉਂ ਰੋਸਾ ਜਿਵੇਂ ਦੇ ਲਈ ਤੀਰ ਕੱਢ ਮੈਂ ਅਕਬਰ ਦਾ ਫਿਰਾ ਇਸ ਖੱਬੇ ਜਾਨ ਉਤੇ ਇਮਾਮ ਨੇ ਇਹ ਇਨ ਉਲਟਾ ਕਰਕੇ ਅਲੀ ਅਸਰ ਨੂੰ ਇਸ ਸਮੇਂ ਮੂੰਹ ਜ਼ਮੀਨ ਵਾਲੇ ਪਾਸੇ ਇੱਥੇ ਤੀਰ ਲੱਗੋ ਸੱਜੇ ਪਾਸੇ ਇਮਾਮ ਨੇ ਤੀਰ ਛੱਤ ਪਏ ਅਜੇ ਹਲਾਇਆ ਨਹੀਂ ਅਲੀ ਅਸਰ ਦੀ ਪੁੱਛੇ ਦੋ ਹੱਥ ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਹਾਲੇ ਤੀਰ ਕੱਢੇ ਸੈਯਦਾ ਦੇ ਘੋੜੇ ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਪੋਤਰੇ ਜਾਦੀਆਂ ਨੂੰ ਪਿਆਰੇ ਹੁੰਦੇ ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਮੈਂ ਤੇਰੀ ਮਾਂ ਫਤੂਲਾ ਤੀਰ ਕੱਢਿਆ ਥੋੜਾ ਜਿਹਾ ਖੂਨ ਨਿਕਲਿਆ ਇਤਨਾ ਵਜ਼ਨੀ ਆਈ ਨਾ ਆਸਮਾਨ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰ ਸਕਿਆ ਨਾ ਜ਼ਮੀਨ ਵਾਹ ਮੌਲਾ ਤੂੰ ਕਿੰਨੀ ਬੜੀ ਤਾਕਤ ਹੈ ਇਮਾਮ ਦੇ ਉਹ ਖੂਨ ਆਪਣੇ ਦਾਹਰੇ ਤੇ ਮਲਿਆ ਇਹਨੂੰ ਅਲੀ ਅਸਰ ਨੇ ਮੌਤ ਦੀ ਹਿਚਕੀ ਲਈ ਜਿਤਨੇ ਸ਼ਹੀਦਾਂ ਇਮਾਮ ਦੀ ਝੋਲੀ ਚ ਦਮ ਦਿੱਤਾ ਜਦੋਂ ਆਖਰੀ ਸਾਹ ਲੈਂਦੇ ਸੈਯਦ ਚਿਹਰੇ ਦਾ ਰੁਖ ਬਦਲੇ ਨਹੀਂ ਜਦੋਂ ਅਲੀ ਅਸਰ ਹਿਚਕੀ ਲਈ ਹੈ ਇਮਾਮ ਰੁਖ ਬਦਲੇ ਲਗਨ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥ ਪੀਉ ਦੀ ਦਾੜੀ ਤੇ ਰੱਖ ਲੈ ਆਵਾਜ਼ਾਂ ਦਾ ਰੁਖ ਨਾ ਬਦਲ ਮੇਰਾ ਸਲਾਮ ਮੌਲਾ ਕਿਉਂ ਰੁਕਦੇ ਹੋ ਮੈਨੂੰ ਦੱਸੋ ਕਿਆ ਮੈਂ ਸ਼ਹੀਦ ਦੀ ਮਾਂ ਬਣ ਗਈ ਹਾਂ ਸਹੀ ਅਦਾ ਦਾ ਹਾਂ ਕਦੇ ਵਕਤ ਹੋਰ ਕੋਈ ਔਖਾ ਕੰਮ ਹੈ ਤਾਂ ਮੇਰੇ ਜ਼ਿੰਮੇ ਲਾ ਸਹੀ ਅਦਾ ਦਾ ਇੱਕ ਨਹੀਂ ਦੋ ਔਖੇ ਕਿਹੜੇ ਕਿਹੜੇ ਔਖੇ ਫਰਮਾਇਆ ਇੱਕ ਪੁੱਤਰ ਦੀ ਲਾਸ਼ ਚਾਵਣੀ ਇੱਕ ਪੁੱਤਰ ਦੀ ਕਬਰ ਬਣਾਉਣੀ ਬੀਬੀ ਅਜੇ ਤੁਸੀਂ ਲਾਸ਼ ਚਾਹੋ ਕਬਰ ਮੈਂ ਬਣਾਈ ਆ ਸਹੀ ਅਦਾ ਦਾ ਨਾ ਬਣਾ ਕਿਆਮਤ ਤਾਈਂ ਲੋਕ ਤਾਨੇ ਦੇ ਸਨ ਇਹਦਾ ਗਰੀਬ ਹੋ ਗਿਆ ਹੁਸੈਨ ਕਰਬਲਾ ਮਾਮਾ ਕੁਲ ਪੁੱਤਰਾਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਬਣਵਾਉਂਦਾ ਰਹੇ ਤੂੰ ਜਨਾਜ਼ਾ ਚਾ ਮੈਂ ਕਬਰ ਬਣਾਉਣਾ ਕਬਰ ਬਣ ਗਈ ਇੰਨੀ ਮਾਂ ਫਰਮਾਇਆ ਅਸਰ ਦੀ ਅੰਮਾ ਦੇ ਪੁੱਤਰ ਮੈਂ ਸਮਾਵਾਂ ਇਹ ਇਮਾਮ ਨੇ
ਪੁੱਤਰ ਨੂੰ ਕਬਰ ਸਮਾਏ ਤਾਵੀਜ਼ ਕਬਰ ਬੰਦ ਹੁੰਦੇ ਪੱਥਰ ਹੋਵੇ ਇੱਟਾਂ ਹੋਵੇ ਬਰਤਨ ਹੋਵੇ ਸਿਰਾਂ ਦੀ ਪਹਿਲੀ ਇੱਟ ਕਿਵੇਂ ਦੀ ਲੇਕਿਨ ਕਰਬਲਾ ਚ ਇਹੋ ਜਿਹੀ ਚੀਜ਼ ਹੈ ਕੋਈ ਨਾ ਇੱਕ ਪਾਸੋਂ ਪੇਰ ਵਾਲੇ ਪਾਸੇ ਮਾਰੇ ਸੱਟੀ ਇੱਕ ਪਾਸੇ ਪਿਓ ਜਿੱਦਾਂ ਸੋਹਣੇ ਕਦਮ ਛੁੱਟ ਗਏ ਨਾ ਅਲੀ ਅਸਰ ਦੇ ਮਾਂ ਜਲ ਗਈ ਆ ਜਾਵੇ ਲਾਲੇ ਅਸਰੇ ਆ ਜਾਵੇ ਲਾਲੇ ਅਸਰੇ ਚਿਹਰਾ ਬਾਕੀ ਰਹਿ ਗਿਆ ਨਾ ਤਰੇ ਦਫਾ ਇਮਾਮ ਨੇ ਦੇ ਚਾ ਕੇ ਸੱਚ ਛੋੜੀ ਫਿਰ ਬੰਦਨ ਚਿਹਰਾ ਨਰਮੇ ਰੇਤ ਗਰਮੇ ਪੁੱਛੋ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਦਸ ਮੁਸ਼ਤਾਕ ਸੇ ਇਮਾਮ ਨੇ ਚਿਹਰਾ ਕਿਵੇਂ ਛੁਪਾਇਆ ਅੱਲਾ ਗਵਾਏ ਕੱਢ ਕਰਕੇ ਪੁੱਤਰ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਰੇਤ ਪਾਈਏ ਮਾਂ ਜਾਣ ਗਈਏ ਸਭ ਦੇ ਵਾਲ ਖੁੱਲ ਗਏ ਤੇ ਰੋਕਿਆ ਵੀ ਆਮਦੀ ਆ ਜਾ।